الحمد لله رب العالمين. بسم الله الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. من الذل خاشعين من الذل ينظرون من طرف خفي وتراهم نقرتايا جرى خافران نقرتا يعرضون إساني في دم عليها يبدر في دم قرتا خاشعين صداتهم من الذل إكين الرأي صداتنيا إكين يسامدت حنايجا صدات ينظرون نلالا كما يبدال من طرف خفي إجا أخذت الألالانية إجا أخذت الألاني سوتا كان إجا أخذت الألالا يبدا كان الألالا وتراهم نقرت يعرضون في دمان قرت ومتى كافرا عليها يبدر خاشعين صداتهم يبدا صداتهم نهولا تنوبو بالدارك من الذل إكين إسام مدتي يجا سبلنا إسام مدتي خنا يجا صدات هي ينظرون للعالم كما يبدا من طرف خفي إجا حتولان إجا دخطولان لالنيا إجا دخطولان نمي وابد ليس بيتو هذا كاد المريب أن يقول خذوني شكمان نقابا يجور دياتا جيبا شكمان نمي بديك أبو دالك كده دابو كده دابو كده إجانوني بيكامل إجا كانت حتى والا نمي وابد ليس أبدي دالك نمي بيكامل نمي وابد ليس نمي خيساني بيكامل إجسا دستينتيش كان إجيب الكبير يوم ما ونيس أنت لجسا قبل اللاتني يوم مكان يعملي يوم مكان يعملي يوم انجلل يسن نقبا يا ريك تخايش بيجا ويسات الله ينفق وقال الذين آمنوا والرئام وقال الذين نجا والذين آمنوا ربهم إن الخاسرين والذين قوموا الذين إسانا خسروا جيسيا أنفسهم ربوا سالمهم وأهلي سالمين يوم القيامة يا قيامة هم جيسيا أنغوا يجون ورلبوا فيدي ahli isaku ya kiamah seja peramalan jabe hala yaro sanjuru kuat inagar kelen sayaro sani gide oleh arkani dibe kawa apa dibe khana warre hongawiya waradubu sani di ahli sani hongi se mu'minin قسمة من دخيسان جنة دخيسان قسمة كافرين جنة دخيسان قسمة ابن دخيسان قسمة كافرين ابن دسين قسمة ساقا جنة دخيسان قسمة عالي ساقا جارتي ساقا براسا ساقا خاسرا جنة جلوسان قسمة مؤمنان Coba ahli orang monongwe, ahli sah orang ini, pada sahaja biasa cukup betul lah. Agaknya monong, lupu sah kasar sendiri, ahli sah tu lain dia kasar ini. Kerana apa? Wamek, ififil ni jadi sendiri. Pada sahaja jenazah itu cukup sendiri jadi orang ini wamek, sendiri lain dia agaknya. Kerana apa? Kerja. وقال الذين آمنوا لربهم سنجا
إن الخاسرين والريهم الذين خسروا أنفسهم ورلوا سانهم بيسيا وأهلهم أهلي ساني تدهم بيسيا يوم القيامة ويا القيامة أهلي ساني تدهم بيسيا لبوا ساني تدهم بيسيا أهلي سنا جنة غيثتي أركتن سنة رايدة أغرام يو إيكالما وآلهم جچو ورلبو ساني دي آلی سانی ہوگی سے آلی سانی کا چچنا جارتی جولے خرجین کا چچنے افی جلتے منا بوتو جلتے سے کرتے منا بوتو ورہ جلتے سے ایک آبار نمی آپ کو منا جائے دیمان آپ کو جمال منا جائے دیمان جولے یو آتی ٹی وی بنتے ٹی مو یہ رہتی جولے اگر سے یو آتی منی کرام کو منا خیلتے ہیں انگو دویتے سوانا بابا نے پہلے کرنے جارتی نے جارت مجھر دیتے رہے دوسرے اگر جارتی جارت مجھر دیتے سوا سلتی فی ہونگے گندہ بوتو ہونگے سے ہونگوان نمائیں نمال بوزی دی فی آلی فی ہونگے سے یا ابیا کیا یا ایو الذین آمنوا قوا انفسکم و اہلیکم یا ربی نے کہو یا ربی رکھو سے لبو تیسا جمیدر رائے والا في آلي تيسنس بيردر رائع ولا جاب أكثر وأمر أهلك بالصلاة واستمر عليها آلي تي صلاة أجني يأتي في المنجة عليه في الرعب سي في مثل أكثر نمني نجا والباس جولتي هم توبرا فجيفته ماتي خي هم توبرا دبرسته شرّي راميسته تولتورتي إنسان أبو دندو أنجا إنسان براني نقدر وانسا آمو خير إنسان آمو خير إنسان ليش اللو قرتني تولتو سن نقدر ليش اللو قرتني هنگا سينكو دندو قبل ودكذا خير ليش اللو إفيفو وانسا فرق قبليه إفيفو زمان درا أنا مو سجبوني ما إنسان سوان أتي أمانتي تنا إماسي بيها سوداجي سودانيس ولي شاشم كولانيس مالكانيس دوس بداسته شلمته جولة نكاسين سين جالة تيتين عقلته إتجورته دكتي قبضة جولة بيت دي خيلة برباد جولة دي خيلة برباد دكتي قبضة دي خيلة دابرا دي برباد وان أجرها والأجر نابدي بكير شوفه وني برباد بتقيم تصوبه أبصوفي ترسيسو دتابو لابو بتكلم تسيفون إنتا أكاسيفون إنتا أكاسيتي بودا زمانة كوجرا زمانة تيسيا قمت وان جونين تندري على مدينة من تيسيا قمت كان كي مادرا بودي سنجا كان كي والجيتا كخير أجايبا متولين كبير كاسب كورسي كان كي أرى أمونه المخي كورسي خلنا جرو كورسي واي بيارت واي بيسومر واي ورسا ببريدا كنا ولين كبير شاغل جرو كان لفادي ديسن كاسي كاترا دبدي كنكتسن الرجال كلهم نخنا أفور التباب الحمد لله بقومان كابو سلف فيه نمني أمر لفاني جولة تلفان نمني أمر جولة تلفون ليه وني قرانتون دبيتا أبغى أقولهم أدونو وني كريكري أدونو كان جالسين والتربيت أدونو بتوريس وني جولة تبوه ما تكو تكالي أدو كذا تابدي أدون توريس وانا كسي دبي خيمون بهما تابدي بيكو وني برباد أكذب وني برباد بيشان جلد نيته أدونا كتوريس نيكاد سببادي كذا وكذا وانا أدا أنغي نيته بدته دشي غيزت إذا قلنا قلتيرته إفرتاو دلدهوتي أصلاً ترانغا إفرتاو دلدهو
إذا تجي غيسا فاجئ فتى في فرة أول الدو هندي سالة أول الدو دبي باسي وده بالا باسي وده فري باسي فري إسا أتوني أتا فري إسا سبراو تيم جانه أتو فري سنج آيا سنجنا جيسے فري جاتا نبراو دبرے تيم جانه أو على ورب بيسا عمل كيسه كذا آيا سنجنا جيسے أتو فري مجاز नहीं आता है इधर आगे से चला गया मरे वो मकना आवा अलनी उम्कुरानी ब्राज़ील वाली किले साब बुबे ने खाती यो पहले अगर रे आलू को थोड़ा ऐसा हर सुवर बाकी ini मुझे सिसु वजी खुफानी वजी खाऊ बर्बाद किया कैसे वनी जो ले डाला तो इतनी बकाली आवाज़ मकोड़ा नहीं आकर चला पाता आवाज़ आप पेशेंट आवाज़ नहीं देते बोझा वानी ini derage awasa karagu mat wan amata ibba wan amata ibba lama awasa karagu lagi orang amata ibba jadi derage dia करते अमन है अमन ने उन्होंने आज तक पाते आकाशी वाव उद्योग derage आकाशी इन्नल खासिरीन वाले होंगे अल्लज़ीना खासिरू वरहोंगे या इन्नल खासिरीन वाले होंगे इन الذين خسروا وراهم أنفسهم ربوا سالهم وآلهم آلي سالي يوم القيامة ويا قيامة هم سيا على دمك إن الظالمين ورمين دادل الدنيا رمين دادل روس مين دادل في عذاب مقيم عذاب خيستي جراكو عائشة عذاب جراكو جرمي سانيس عذاب على أجا غوري غورا غورا على ما ساسبيا كجان على أجا غوري غورا غورا إن الظالمين ورمي دادا الدنيا تنبتي من دادا في عذاب مقيم عذاب कैसे जिरात होगा अब एबिती कौन सुमजानी कैसे जिरात वमा कान लहुम आसानी फिन्तान मिन औलिया अजालुन तक़वा साली फिन्तान यंसुरुनहुम खैसानी तुमसु मिन दुनिल्लाहि रब्बी अजित जालुन तक़वा खैसानी तुमसु आसानी फिन्तान या इनका मन तुमसा एक रब्बी अरकास में मराता तो रब्बी दीवता मराता तो रब्बी वारब्बी अबदे वारब्बी किसी एस वारब्बी फाइली तिबरे खमराते जले दे ना खमरा मराता जले वली सीधा वही जितना वांगा अबाई ना परकन अतो हाँ अबाबारी ना परसिया मराते एक हमारा नहीं निवेदा है निवेद बंदर है निवेद वाले नि मराते यो हाथ तबाबारी नहीं जाने यो गुरबा अलमारी दे आते अकबाई दुरेसिया नि मराते तना तुम संकावनी मैं किसी तुम सुनता नमो बिया धने को अबब यार दिन नमाज وما كان لهم أسان من أولياء جلال ينصرونهم من دون الله إسانيتم سرد بأجد وإسانيتم جلال تقرب بأجد إسانيتم جرحا تمس يرقم وهو أبني إدام أبني سلام سلفي وهو إنجو سلام سلفي دنيا برامم अमर जल्लां फेतेवर अमर जल्लां फेतेवर नमन नमन जल्लतुल्ले नमन नमन अपने नमन पेशन ने मार तुझे निंगे मार तुझे बगई एक जावर विपान जाने जल्लां नमन नमन जल्लां तुझे अमर नमन गुजर मरका आखिरत तिमो जरूर हम गुजर तो करना बने गुजर अकरी दमने यानी करी दमने अगर आज़ाद हो गए बने जिन सलाम सब के आज़ाद हो आगे
ليلا لقد كتلا أجو إنجلو تاك إنجلو يلو إيه وارد بين فايدين وارد بين كابدين إنجلو हमारा देखिए इंजु अदमियरा खदमात जल्ला खदमात जल्ला ana buina tek buza mana norma norma da warma kai di jalla ana sedar likka jalla isu likka jalla isu indazi ala yani khasitun manjuru jalla mana admiyara buza na buza akhirah jiro nikasi akhirah nikasi asmaha asmaha kayaknya amaliti yani kasih waliwan injil wa kana lahu ma sari bin tani min hawliya ya lam takaysuruna hum salim tumsu min dunina rabbi ajid salim isali hadiyu akal hadiyu wa man yuridillah nama rabbi jalla jalla fama lahu asafin min sabili خران سري تاوا إسال بنتاني خرا أركور وإسال بنتاني نمر بين جلبي سوبر خراب بين أجر جب سوبر خرا أركور وإسال بنتاني ऐसा बोलते थे तो खराब बين जल्दी सुबह ऐसा तो कितने वर्मर लाता नहीं रबी बेटे अकर्म सिंजिब बुबे कर्म सिंजल अकर्म उम्मे सिंजल सुबह याद खिलाले सिंजल से याद खिलाले याद ने आती अब्दू जल्दी न खराब है वन्ने आती इत्तिकोफ्तू जल्दी न खराब कोफ्ता सीट हाई जल्दी न खराब सीटा वगुसान खराब जल्दी न सा कजो सिगोला खराब जल्दी न सा सीमित जैसा मोती हका दिलेते अनि फटू या रब्बी जल्दी न खराब फटा अनि कचेलो तना इर्रा अब यो इत्तेस दिन की si afane masjid singo juro deki si afane awadan singo singo namni no yeso waqti ye namake rabbi no mal yeso waqti no ne rabbi waqti qiyas male mal fida anganda farsho sani fataya fida awal tukufi ye gado singo simi kes walid tudus fayyaz خيشني خيدي سن كل دوغدا سبحانه مالك مبتي جدا ادلك الدنيا راس مبتي نجر الدنيا راس مبتي خجان جر مبتي لم تتا مبتي نجر نونو وكا مبتو بونه تتا نونو منجو خنا منو كان مبتي نوال ربي نوال لتا ربي سيقول سيا تنافو هكذا كما سنالا إنه كما سيقول تنافو ومن يريد الله نما ربي جل فما له إسافنتان من سبيل خراها أركو وإسافنتان خرا سر أركون وإسافنتان إجا ربي إسجلس إجا ربي خلاص جلنا جرأ في أبدا هكذا أركوع استجيبوا أبو أوانا لربي ومن ربي يلا أوانا ومن ربي ختام سيام خان نبي سيام خان يلا أوانا من قبل أن يأتي وصوء في الدرد يوم ويا لا مرد له ديف من سي ويا يوم ويا لا مرد له ديف من سي إنجيل ويا ديفامين سي خيسن جير ويا ديفامين سي خيسن جير وصول في درت من الله ربي برابو خيسن ويا ربي برابو خيسن حديفامين سي خيسن جير وصول ويا سن فين وانو ربي جلا هيا أولا استجيبوا أولا لربكم من قبل ومن ربي خيس جلا أولا من قبل أن يأتي وصوئب في الدرد يوم ويان لا مرد له ديف من سيسا انتهن ويان ديف من سيسا انتهن من الله ربي برابه خيست
deebiin isaa kan ta'in osoo guyyaa san dhufin awwaalaa guyyaan deeffamne kana biraan dhufan qiyaama soo guyyaa san amma lafa jala hiree amma qabdan tanatti fayyadama waan jara biyya awwaalaa maalakum min malja'i guyyaa san isiniif hin taane irkoon takka bakkitti irkatan isiniif hin taane irkoon walaa irkoon addunyaa irkoon ma yiftim ay maskali ma jaani habroma eli joj ma jaani habroma sabdu jid kambi addan jiru kambi bakabila bakabaya jiru bakatete bakatete halide karatin tingkatnya dua biasanya orang lagi wala akan guraji mana nasir bulan asal dua gede be hajar kilo sebut tadi una agraran juga sebut malam kumai sini minta lagi biasa yang kiamat dari sini minta mimmal jaitir konta bikin tirkat syara syara ini hasil kasus hafid di sini bintanya irkon tak sini binta yomai di buya sa irkon tak sini binta hobi yete jaga akhir ma hot nanti kali di sini wala abiya sa nawa ayo namni sinjo juru buya sa wa malakum wa sini bintanya ma min nakir mormun di sini bintanya buya sa mormun ittazu biyamu raulu boleh tikul ram bisa yakni murmunis isini bintania akan tidak pada biasa kafir yisar azwajnya terkejut asal azam itu kau boleh radi bisa dipsa kini sama tunjuk ya adam dipsa kini sama وما لكم واسد بنتان من نكير مرمون سيد بنتان إندن دي سبويا على مرمون سكري خنيا دغام تكو فينانو راجي سيزا يتني ويا من آدم يتني مرمون إندن دي سيد يا مرمون يبت تناس ما أفتي الدنيا ما أفتي ماري يعني ورون ينجر وما لكم واسد بنتان من نكير مرمون يعلم التوم سكرين يعلم اقول را نتنتاب يعني را بجون اسني بنتان هند الفيس فإن عرضوا كان جيمس عندما كان جيمس قيامة jika yang wese dia masih berkuasa memberi dunia, amma Aisyah sih, amma juga nama kan dia. Harawan masih anak itu lagi pada. Kalau si no akhirat itu buat dunia sendiri saja, masih anak itu amma akhirat itu buat dunia sendiri, dunia sendiri benda makan. Amma sebenarnya anak lagi. Ini waktu Quran, ini waktu Quran. Amma uno. Osman saya itu arshi sini, arshi rai sini, sini rai dan jadi tidak. Amma orang ni berikan orang, orang ni aradi tu dia jiran orang dia berikan tahu. Ini dah Quran ni kena, abi Quran. Fa'in aradu yo gara-gara aka ati uftiin kana rayo gara-gara ya Muhammad duga ati uftiin aka adu biya faka kana rayo gara-gara kama arsalnaka mutiwan sin ergi alaihi salati hafiza tisa boleh sana serigini isan isa wan dalagan isani syarri tak dalagani khairi yang dalagani gone khaisan ti sugone wasir gini ati khaina garre
جلنا زاني بالرسول ديا ثولتو زاني بالرسول تيسا بونه رتسنا الجنين فما أرسلناك سنرجني عليه رسالتي حفيظا تيسا بونه تيسا إنسان كان تيسو وجي إنسان كان تكتك الجنة ديمي تيسو خنامتية إن عليك واسرة تنجلو يا محمد إلا البلاغ جيس ملك وانسي خليني غنى إتي جيس ملك وانسي جيس غيسا وانسي جيس نغنى وانسي خليني غنى إتي جيس ملك والنبي واسرة تنجلو يا سرة تنجلو جيس شريعة سالك جيس دين سالك جيس ملك karena jum karasinu ko basara jira bersisu ko basara jira wa inna minti idza adana al-insan ubudan dalam sini mana makan minna ubira rahmat godita dalam sini fariha biha itin batrana tin batrane kibatrane mataa'ul qawati goba nama gobara nama la adakna ya wa ma ad-dunya tanquna ma khallu wa rizqi ad-dunya tanqid bidrabbin dan tamsibna ya dan tamud ad-dunya dan tamsibna ya wanni ad-dunya tuli ta'akhirah bil tilawun ma ja'at ta'akhiratan wa ta'dunya dan ubud ad-tamsibna ya أما أبي موجود الدنيا رتي نمي كودا أبغانا ربي ما جيركاو أبي موجود الدنيا رتي كان نمسي بجيركاو كذا مالك تندم وإذا علمنا الإنسان وقوي المنا ما خلقنا منا أخبرا رحمة قولي كان نمسي فرح بها इतनी बतराना है हिसाब मलेगा मजे थी हिसाब मलेगा मजबूत से बतराना है बतराने इसराफ को कहा खान गन्ना का खान बक्कम और ये थाने तिबासा खान इतनी आदता लाल कभी जो मज़े रही अभी ये रबी जैसे ना मज़े रही इसराफ का क्या किसास lama itinadek sadi itimbun wa masadin khalai la ini dia katanya fariha biha itin batrana kamaju itin batrane itidadati bakamane pasai wa in tusibuhum yu'isan bi sayyi'at ham tu takaisan abar yo ibdil yo khasarat abejarat omisharat yo omishni rajula ham tu takaisan bi bima qaddamat aydihim sababa arkisani dabasite dilu maisan dalagaliya ham tu yo san aba amsan benti khasaran horirat sababa bima qaddama sababa dabasite jecha aidi arkisani dabasite dilu arkisani dalagaliya tu isan bite fa inna al-insana minama kafur ni khafra takale sati ramatan godi amada miqatan aruma zero dambai sai tarabbi dalam resan bodoyo pai tarabbi dalam resan eksi rahaya amri ilmi nama ula ilahu dalane ula tamna ilmi nama ula ilahu dalane lalamati rabbi sittin farini osoo deemtu yoo gufattee qeessi sirraa buqqee qeessumamma sirraa buqqee kana ilaalta malee amma tanne osoo mataan si dhukkubin jiraachaan sitti mul'atu ilmi namaa qabdaan
ولا ربي دينا مريم خنرا ولا ربي دينا مريم خنرا سبا ولا بودا ولا بودا ولا بودا أما ما بودا تاني وانا ما بيا كذا سبا لما خنرا كينكي ثانا لاغي ميلا خنرا ميلا أرد كيسا وكأي أقول تهان ميلا خنا أمات جاء تنفع كيات دي مجرد बाती लगा वो ना कैसे नो भैया कंबाइन लगा वो बात मत को ओकोल्टे दे को बना और भी सलाह कभी तेरे को दे और रब्बी इस रब्बी ले को मार लेगा हैं यार हजारा मुद्दे बिकते जाते हैं तब ना लेकिन हम तबूदा ला فإن الإنسان من ما يقوى كل سدود हम तो सन इस्मानी में तुम्हें बीमार कदम दे दी दिल में जान लगे लोगों तिफे दे فإن الإنسان من ما غفور نغفرا आया خلاص خلاص ये रब्बी सिमो करा दादा सिमो करा तो को सलाते एगले तुम सलाते एगले रहे नि रादू एगले Numa salata re madakara re mora butukunte wo salatu re ti fiti mi ye salata ni se apa nak dia takiti uti fatte ini salata ni se takiti uti fatte rabashte ba ini awo gede ni rabata ku bahar re mora butukunte takiti khawazi itha bale kade यार एक तीन रफ्ता में और एक दिन रकार मज़ीरा में लगे देवा सलात माफ फितु जुराब तामन में मोकर खबरे और कहांगा हंकड़ा गिरे करेगा हाँ इतिबार तेज़ तन इसकी नाम और रानी से आए ये एक रब बिते हम तमला बुला बुला निमिना मा रेत बुला में إذا ربنا أمشّنتم أمت أبو تمسيقون يخان إلا إذا أمسّنتم تدير تخان إلا أمت تبنجا أقول تخان لا وادي تبنجا أقول خانا لا أنا أبجي لك وتوابع كرب الله نرتب لله رب ما ملك السماوات والأرض موتم من سمي دجي رب ما فيها إذا كرك كرجا وان سمي دجي هذا إنسان نالس إذا أولي لدوفا تكل إذا مري مرتيسا وان سمي دجي هذا إذا شارع إذا شمان إذا أجهزا إذا سكون إذا هي ولا إذا كون سكريسا ولا إذا شو إذا شارع وتما سمي دجي خلاص لله رب ما في ملك السماوات والأرض وتما سمي دجي ذاتي إذا نام نيسا وان سمي دجي يجيب بزاو ليجر رواية أمري تكلم رب ما أركنيسا وتما سمي دجي يخلق لهم ما يشاء وان فديه يهب لمن يشاء نما فديه إناثا ألا كفرنا درجة أول درجة أول درجة تربة يعني ويهب لمن يشاء نما فديه ذكور إيرهنا أول دلدرة فرنا أو يزوجهم نما فديه ولله كاف ذكرانا إيرافي وإناثا ألا ولله كاف بينا أول دلدرة تربافي درجة كاف يو دلدرة تربافي درجة تربافي كان يعني نما فديه ولله ويجعل لكذا من يشاء نما فديه أكيما ماشين ولا نما فديه ماشين خلين تيت ما زوجي ماشين
ربي وان ايدي قولنا اما اقول ابو بعد سنه دينتي كبار خبروا على مدى كنيا دينتي خلاص جديدا وكانوا واسنا تميو اجي اما سبب وني ايدي قولنا الذي احسن كل شيء خلقه وبدا خلق الانسان خواتم بريشي ويبرد وما ربي تنهي ايدي برباد واجب بريشي बल्ला पर बाजे संजाने वाला देवते देवते तो को आगा देवते गंदगरा जाने दे पास बात बल्ला पर बाजे से इना ए भी ना तो उमर भी को बरेदा अम्मा मशीना हमने तुम मन दिन दे मशीना गंदा खाना आवाज से संजान फतश्ते रखा तकिति सब लोग दिया अम्मा मत दे यो निगिरती दूते बाज जाओ तो उड़े थे निगिरती दूते उसे जान ग्राम का makasih Pak. Lanjut. Akan ini tulis. Tulis masih buat. Tak kata. Iras menentukan tanda itu. Nama pada mereka. Garu masih boleh berjumpa marwa. Aku tak kata Rabbi ilmu dalam ini serani agama. Oson talinis ilmu nirkatali. Oson talinis nirkatali. Mashina mereka mana? Kau baletin sida halidef. Baletin sida dalte halidef. Kau butiman ilmu sida hanggafa halidef. Amas lama sadid alaliti khasadafa halidef. Jolle isim tu difatizan akkat tolak tuola. Akan terjadi. Hangga izin sila izin dan turun khasila izin dan turun akan tahu mungkin rahasia. Barang itu amal beda. Di barang bisnor bagaimana?